السلام عليڪم يا علي مدد. مان آهيان مهر فقير. ڪالهه نڪتو هيس ڪراچيء کان، رات رهيس ڄامشوري. اڄ 9 تاريخ خميس جو ڏينهن، جنوري 2025. گهمندو ڦرندو، کائيندو پيئندو، ٿڪ ڀڃندو، هن وقت وڳڻ شهر جي ويجهو پکي ۾ پهتو آهيان. پکي جي چانهه ڏاڍي مشهور آهي. مان جڏهن به ايندو آهيان تڏهن پکي ۾ چانهه پيئندو آهيان. هي پکي جو شهر آهي، هي هوٽل آهن، هي گاڏي وڃي ٿي لاڙڪاڻو شڪارپور. تو اسان کي به هاڻي چانهه پيئڻ کان بعد وري اڳتي پنڌ ڪرڻو آهي. ٻيو مڙئي خير. او هن هوٽل تي ويٺا آهيون. ڪهڙو هوٽل آهي؟ جهوليلال جيو بروهي هوٽل. سي آ موڪلڻي ڪونهي. اسلام عليڪم يا علي مدد. مهر فقير پکو وڳڻ ضلعو لاڙڪاڻو صوبو سنڌ دل دعا ۾ ياد ڪجو. اسلام عليڪم يا علي مدد مهر فقير ٺيڪ آ خدا حافظ لو يو آخر ۾ هڪ چمي جو سوال آ باء باء.